محنت کر تے محنت دا صلہ ڄاݨے، خدا ڄاݨے۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے، خدا ڄاݨے۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے، خدا ڄاݨے۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے، خدا ڄاݨے۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے، خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے، خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے، خدا ڄاݨے۔ بزرگ لوگ ٻیٹھن، ہک زمانہ ہا، ہک دور ہا، فصلاں تیار ہوون ہا تے بارش آوے ہا۔ یار تے آہدن میاں اللہ دا مال ہے، کچیاں پکیاں دا آپ مالک ہے، جیڑھا ساݙا نصیب ہے، او کݙاہیں نہیں ویندا۔ ہݨ نیٹ آلے پہلے آہدن ہالے مونگی نہ کپیں، اڳوں بارشاں ݙسیاں نہیں۔ ماء پیو گھنݨا چاہوے تے کمراں دے اندروں گھن گھندے۔ خزاں۔